تربت دمک گہنے یونیورسٹی نزدیک تیز رفتاری سبا لینڈ کروزر چپی بوگچا 5 زال بود سیر چوکو ڈرائیور ہوار نو مردم چپی بوتا پولیس ریدا درستی مردم افغانستان چ سیادی دارن کوئٹے چ گوادر روگا بیتگا تربت دمک گہنے یونیورسٹی نزدیک تیز رفتاری سبا لینڈ کروزر چپی بوگچا 5 زال بود سیر چوکو ڈرائیور ہوار نو مردم چپی بوتا پولیس ریدا درستی مردم افغانستان چ سیادی دارن کوئٹے چ گوادر روگا بیتگا جی ماجد سمد تربت دمک گنیا ای ویل چون پیشت کگ جی تربت دمگ گنہا ویل ای رنگا پیشت کا کہ کوئٹہ چے افغانستان شہری کے گوادر روگا بتگم پتہ گوادر چے شانا ایران و ایران چے یورپ روگی بت کہ ای تربت دمگ گنہا ای سر بتگم کہ تربت یونیورسٹی دیما شانی گاڑی چپی بت گاڑی چپی بوگے صوبہ چے 5 زال بلو گونڈواں ہوار نم مردم ٹپی بتگم اشانا پدا تربت ٹیچنگ اسپتال سرکنک بتا و ایردا پولیس ہمیں گپا گوشگائیں کہ ای افغانستان شہری کے ود سرا کوئٹہ چکان سے گوادر روٹا چے تربتا سے گوزم گوادر روٹا او دچ پدا ایران روان چیرو کائی پدا ایران سے چیرو کائی یورپ روانتے تو ای اشانا ود سرا چیک پوسٹن سرا دستگیر کنک بسیں پدا واپس ہمانی علاقہ را دیکھ بسیں تو ای ردا اشانی جندا شان کروزر گاڑی سوار بتگاں کہ گاڑی چپی بتا و چپی بتگاں شان اسپتال آرگ بتا تو ای ردا پولیس ہمیں گپا ہوشگاں کہ چونکہ یہ فارن ایکٹ تیتا چے اشانی ٹوٹل کے ای مردم کے پدا دستگیر کنک بنتے کہ پدا علاج اچھی پدا اسپتال کے فارغ بنتے پدا اشانہ ہوتی ہما علاقہ واپس راجک بکتے پولیس ای بنشون ہمیں کو پہنچیں تو ٹوٹل تعداد 18 بتا شن تو کا 9 مردم ٹپیاں اور ٹپی تو نگے گنیا نارملی ٹپیاں ہوشن تو کہ یک کو 2 مردم کمو گیش ٹپی بتا بس منت وار